بلوچی بتل۔ آپ پہ پگل جوان انت۔ بزاں ہر چیز وتی جاگہ ءَ شر انت۔ ہمک شے گوں وتی پدریچ ءُ پشپداں جوان انت۔ آپ ءَ بچار ءُ مان دے۔ بزاں ہمک کار ءِ حساب ءَ بچار ءُ ہما کساس ءَ جہد بکن، چہ وتی وس ءُ واک ءَ گیشیں جہد مکن۔ آپ ریچیت ءُ نمبگ سازیت، اے تئی شاری ئیں جن ءِ کار انت۔ مہناز۔ چوناہا اے گال مہناز ءَ پہ شہداد ءَ گوشت انت کہ اے گال مہناز ءَ پہ شہداد ءَ گوشت انت کہ من بے گناہیں مردمے آں، اے تئی جن شاری انت کہ برے یک ہنرے پہ منی بدنام کنگ ءَ سازیت، یکے کہ پہ دومی ءِ بدنام کنگ ءِ ہاترا پندل بہ سازیت۔ آپ پہ آپ روت، مولد پہ گلام۔ بزاں ہر کس پہ وتی رم ءَ روت، ہر کس گوں وتی تب ءِ مردم ءَ ہور بیت، ہر کس وتی بیہ ءَ کار کنت۔ آپ اوشتیت من جہلیں آپ داراں۔ ہر چیز ءَ یک داروکے است، انچوش کہ آپ جہلیں جاگہاں اوشتیت ءُ جاہ کنت، مردم پہ پشت ءُ نسب شر بیت۔ آپ ءَ جوا برئے، نمبگی چیر نہ بیت۔ ہمک چیز وتی نقشاں ایر کنت۔ ہچ چیز بے نشان نہ انت۔ کارے کہ کن ئے، کارپد ایر بنت۔ آپ سور انت، مرگ کور انت۔ مہلوک کہ ناپہم ءُ نازانتکار بیت، تہ آ پہ وت جوانیں راہدربر ءُ پیشوکے ہم گچینت نہ کنت۔ لاچاری ءَ دگہ راہ ءُ در نیست۔ آپی مرگے تن نہ سگیت۔ نازرکیں مردم کہ ہچ سکی ءُ سوری نہ دیستگے، کمے تکلیپ ہم برداشت کرت نہ کنت۔ آسیدگیں مردم ءِ جان کار نہ زوریت۔ آپ ءَ بگندیت چم جنت۔ کسے ءَ کہ چیزے تبا مہ کپیت، آ ہچبر آئی ءَ گندگ نہ لوٹیت۔ بے تمبل ءُ بے کاریں مردم کہ کار ءِ کنگ تبی مہ بیت۔ آپ ءَ ہار گون انت۔ آپ زوراک انت، اگاں ہار ءُ توپان بہ کنت، آپ ءِ دیم ءِ دارگ مشکل بیت۔ آپ ءِ دیم گوں کس ءَ دارگ نہ بیت۔ آپ ءَ وتی بند ءَ بیار، درد ءَ پہ وتی چک ءَ بر۔ وتی کس ءُ وارسانی ہیال ءَ بدار، چراہاں نادلگوش مہ بئے۔ مدام پہ وتیگانی ہاترا جہد ءُ کوشست بکن۔ وتی چکاں دلگوش گور بکن۔ مدام وتی کارانی سرا ذمہ وار بہ بئے ءُ کاراں سرجم بکن۔ آپ کہ رچیت، نمبی درا بیت۔ ہمک چیز وتی نشان ءَ ایر کنت۔ انچوش کہ آپ ءِ نمب ایر بیت، کارے کہ کن ئے، کارپد ایر بنت۔ آپاں جڑک لرد کننت، من درکپاں سانڈ پرشنت۔ کاراں کسانیں مردم ہراب کننت، بلے پہ سہل ءُ تران ءُ جنگانی دیم ءِ دارگ ءَ مدام مزنیں سرپرستیں مردم دیما کاینت۔ آپ پہ گیچن برگ نہ بیت۔ بزاں پہ ہر کارے کنگ ءَ یک ہنرے بیت۔ بے ہنر ءَ ہچ کار پہ جوانیں وڑے ءَ بیت نہ کنت۔ ہچ کار گوں بے رہبندی ءَ نہ بیت۔ بے نپیں کارے کنگ بے آسر انت۔ آپ پہ تچگ دم نہ بارت۔ بزاں ہر کس وتی کار ءَ پہ جوانی ءَ کت کنت۔ ہمک کار ءِ مردم وتی کار ءَ گشاد بیت۔ آ مرد کہ کننت باہوٹاں، نیمروچ ءَ نہ وپسنت کلاں۔ میارداریں مردم ذمہ وار ءُ دلگوشدار بنت۔ مدام پہ انان گردنت، چہ واب ءُ دگہ آسراتیاں دل ءَ شودنت۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم، شنگکار ابابکر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔